إخوان أخوات السلام عليكم. إخوان أخوات السلام عليكم، نتمنى يكون الجميع بخير وعلى خير صحة جيدة. بطبيعة الحال كيف وعدتكم كنت مشغول وبالتالي ما قديت شي ندير، ولكن في آخر المطاف ضروري بحكم الوعد اللي عطيتلكم ضروري ندير كونت كورون داسوسي ونشوفو هذا البروبليماتيك ديال لو كونت كورون داسوسي ونحاولو. سيتي بوكو بلوس د لامبروفيزاسيون، كتبتو دغيا بطبيعة الحال وحاولت ما يمكن نستعن باللي موجود، وبالتالي باش نهضر عليه. ولكن دي مهم هو انه نشوفو يعني لي كونتور ديال هذا لي كيستيون كو بوز هذا لو كونت كورون داسوسيون دي مانيير جينيرال واللي معروفين. وفي حالتي كاين شي حاجه يمكن نهضروا عليه، والجانب ديال لا ديمونسيون كونطابل ما نديروش هاد المره، وإلا شي واحد ما فهمش وكيفاش وعلاش غيدير يمكن يطرح اسئله ولا نديرو في شي حلقه اخرى حول هذا الموضوع. بالطبع حاولت ندير ان ريزيمي ديال هذا البروبليماتيك ديال هذا الكونت كورون داسوسي من جميع الجوانب، اللي حاولت كذلك من خلال بعض الاسئله اللي كنوجدهم في فيسبوك ولا في لي ريزو سوسيو اون جينيرال كي ابورد هاد لو سوجي دو كونت كورون داسوسيي. الاسئله اللي كطرح واش هادي من خلال ديك الاسئله حاولت ندير بعض القراءه بطبيعه الحال على الموضوع من جميع جوانبه باش ندير، لان الموضوع ربما هادي بزاف ما قريتو شي. بالتالي حاولت ندير واحد ان ريزيمي بور فو باش تفهموا هذا الموضوع، وين يكون هذا الموضوع الجوانب ديالو ماشي متشعبه راه معروفه، وبالتالي هذيك المعرفه اي واحد الا اجتهد غيعرفها. لا ديمونسيون كونطابل كيف قلت لكم ما نهضروش، ولكن الديمونسيون فيسكال نهضروا عليها، يعني لو تريتمون فيسكال وكيفاش لو كود جينيرال دي زامبو يتريت هاد لو كونت كورون داسوسيون، واش من لي كود جينيرال، واش من لي زارتيكل اللي كاينين ستيبيلي او نيفو دو كود جينيرال دي زامبو كيهضر عليهم، وشنو كاين في هذا الموضوع من جميع الجوانب ديالهم. نتوكلوا على الله ونهضروا على هذا الموضوع. بالطبع اول حاجه اللي كيتبادر للذهن هو نقولوا شنو لو كونت كورون داسوسي سي كوا، شنو هذا لو كونت كورون داسوسي. بالطبع لو كونت كورون داسوسي كيف لو نون لانديك انه كاين ان بري دان اسوسي à la société ou à plusieurs associés personnes physiques ou morales mettant à la disposition de la société une certaine somme d'argent dans le cadre d'une disposition statutaire ou d'une convention de compte courant d'associé. انا شنو كيقول ان هذا الموضوع ديال لو كونت كارون داسوسي كوم السميه ديالو ان il traite كيفاش غتعامل شخص ان اسوسيي في واحد الشركه ولا اون سوسيتي، غادير كريدي، غادير ميتر على ديسبوزيسيون سي لو تيرم كي كونفيان واحد لارجون لا سوسيتي اللي بغات الفلوس، وبالتالي لاسباب من الاسباب قامت باختيار الكونت كورون يعني لي زاسوسي ديالها ولا الشركه اللي عندها علاقه معاها، وبالتالي تعطي لها فلوس، وبالمقابل انه يمكن هذا الشيء يكون في لي ستاتيو بريفي بار لي ستاتيو، وفي حاله لو ستاتيو ما كاينش، يعني لي ستاتيو كاين سيلونس دي ستاتيو دون سو دومين ديال لو كونت كورون داسوسي ما هضرش عليه في لي ستاتيو نيتي با بريفي، اللي دار لي ستاتيو ما هضرش عليهم، يمكن دار une convention de compte courant d'associé. En effet, lorsque le fonctionnement de compte courant d'associé n'a pas été prévu dans le statut ou dans des actes séparés approuvés par l'unanimité des associés, il est possible de faire par l'intermédiaire d'une convention de compte courant d'associé conclue entre l'association et la personne concernée ou les personnes concernées. Donc, les associés, bien sûr, en l'occurrence les associés. هنا ما كاينش في الستاتيو، في حالتي ما كاينش، الا كان في الستاتيو صافي انتهت القصه. ربما كاين جوانب اخرى ضروري يداروا في يعني غيداروا ضروري غيداروا
وباش تحدد المسائل العلاقه اللي كاينه بين لا سوسيتي اللي كيعطي الفلوس ديالو للشركه وبين لا سوسيتي اللي كتاخذ هاد الفلوس. هاد لا كونفونسيون ضروريه لان الكلير العلاقه اللي كاينه كونتراكتويال بين لا سوسيتي ولا سوسيتي. Mais si la convention de compte courant n'obéit à aucune forme particulière, elle peut même être conclue verbalement. Donc, dans certains droits fiscaux, le compte courant d'associé, elle peut être même conclue verbalement. D'autant plus que dans certains pays qui ont une certaine tolérance avec l'utilisation du compte courant d'associé, il n'est pas encadré, trop encadré juridiquement. ولكن bien sûr en matière de contrôle fiscal le compte courant d'associé il est toujours la cible ديال le fisc لأن كيعرف بأن la plupart de l'argent qui transite vers le compte courant d'associé كيكون الاصل ديالو ماشي الفلوس ديال لاسوسي اللي ربحهم بجهه اخرى ولا الفلوس ديالو اللي كان بحدهم من خلال دي ديفيدوند ولا هذه لا كيكون الشيفر دافير دو لا سوسيتي ديغيزي يعني ما ديكلاراش وبالتالي كيجي من كونت كورون داسوسيي كانه الفلوس ديال لاسوسيي. ولذلك لي فيسك بارتو دون لو موند كيشوفوا هذا لو كونت اللي توجور سسبكتي. ولذلك بعض الاخوان خص ياخذوا في الاحتياطات منه لان لي انسبكتور لي فيرفيراتور دي زامبو كياخذوا هذا لو كونت ديما اللي ناسب لكم اللي بغى يشوف راه كاين بزاف لي كونت اللي كي سون لوبجي دو كونترول en fonction des pays وكيكون تير لاتونسيون ديال لي انسبكتور لي فيريفيكاتور دي زامبو. كيف قلت لكم دابا لو ستاتي ني با بريفي اون كونفونسيون اللي كتورينا وهاد لا كونفونسيون اللي بريفيرابل لان كيف قلت لكم ولكن يمكن حتى تكون فيربالمون ولكن il est conseillé de prévoir les modalités de rémunération de l'associé qui se fera sous la forme d'un taux d'intérêt ainsi que les modalités de remboursement. Si rien n'est prévu, l'associé pourra exiger le remboursement à tout moment. Il a مثلا كاين ان كريدي لا سوسيتي تاعتها ولكن ما كاينش une convention. Il n'est pas clair في méthode de rémunération. هاد la méthode de rémunération, attention, c'est en fonction des pays et des droits fiscaux. Par exemple, le Maroc, il n'y a pas l'objet un taux de rémunération d'intérêt parce qu'il est fixé, il est réglementaire, c'est le ministère de l'économie et des finances qui le fixe. Alors que dans d'autres pays, d'autres قوانين ضرائبية في دول أخرى, كاين le taux d'intérêt, il est laissé libre, mais ça ne veut pas dire qu'il peut être en rapport avec ce qui se passe en matière de taux d'intérêt dans ce domaine. En fonction ديال بزاف ديال اما لي بون ولا لي بون كاس ولا البون تريزور ولا هذه وبالتالي التو دو باز الى اخره ما يمكنش يكون اكزاجي. ولكن هذا لو ماروك ما يمكنش في الماروك ما يمكنش يكون هذا لو ديبا وما يمكنش الانسبكتور يجي. الانسبكتور كيجي منين كيجي كيشوف فقط لو تو دانتيري ريمينيراتور واش هو كونفورم وهذا كي ايتي بيبليي chaque année par le ministère de l'économie et des finances. Toutefois, s'agissant d'un prêt consenti par une société à une société de capitaux ou à une SAR, les conventions du compte courant s'analysent en convention réglementaire soumise à l'approbation des associés lors d'une assemblée générale. Donc, le droit fiscal, la forme juridique de société, elle peut prendre d'autres formes. À l'inverse, il n'est pas nécessaire de consulter l'assemblée des associés pour chaque apport, mais simplement lors de l'ouverture du compte et lors d'éventuels avènements à la convention sauf stipulation contraire dans le statut. في حالة ما كاين rien, donc كيف قلنا c'est le convention. C'est la convention هي اللي كدير وكيتسينيا. Validité de la convention de compte courant d'associé. La convention de compte courant d'associé doit faire l'objet d'un écrit. Pour qu'elle soit valable, il doit être signé par la société et par l'associé concerné ou bien les associés concernés. Clause de la convention du compte courant d'associé. La convention de compte courant d'associé comporte tout d'abord les informations que l'on retrouve dans tous les contrats.
dans tous les contrats, n'importe quel contrat, غتجبر نفس الشيء اللي غديرو في كونت كورون داسوسيي. Il n'y a pas une forme unique ولا تاخذ ودير هادي هو السبيسيمين اللي غديرو. لا ما كاين شيء غدير، ولكن il doit respecter la même chose qu'on trouve dans tous les contrats, l'identification des parties. Donc la société est du titulaire de compte courant d'associé. شكون كيتعلق بكي la société concernée او هذه بحال كتبيع وتشري ولا كتكري دائما نفس لي دو بيرسون كونسيرني سوا مورال فيزيك كديرهم بجوج ودير السميه ديالهم ودير هذا. L'objet de la convention, il s'agit dans le cas présent de fixer les modalités de fonctionnement du compte courant d'associé et l'adhérer dans la convention. Donc القوانين كتنص على انه من يدير هذا الكونترا شحال غدوم من المده، وكذلك واش ديما واش يمكن لمده كذا، واش كي لي بيرسون كونسيرني مع هاد لا سوسيتي اكسيتيرا. لا رياليزاسيون دي زابور اون كونت كورون داسوسيي، كيفاش غتجيب انت ودير لي زابور اون كونت كورون داسوسيي. La convention de compte courant d'associé peut prévoir le montant exact que l'associé s'engage à apporter à la société ou les modalités de réalisation des apports en compte courant d'associé. يمكن عاود هذا الشيء دار، يمكن يليسي لي شون ليبر en cas de besoin. En cas de besoin. Avantage pour les deux parties. كاين اللي غايقول واه هاد الفلوس علاش هذا عطيه وعلاش الشركه ما تمشيش للبنكه وعلاش كذا الى اخره. هنا غنشوفوا les avantages pour les deux parties. Il s'agit d'un moyen de financement par le biais des associés. Le recours à ce type de financement est généralement justifié pour faire face à une situation d'insuffisance de fonds de roulement. De telles conventions, c'est très usuel car il s'avère avantageuse pour les associés et la société. La société, كديروا un financement بواحد d'intérêt faible ما عنده علاقه مع ديال البنكه ديال لو مارشي فينانسيي وديال لي زاسوسيي، ويمكن لا دوري تكون مختلفه، وكل شيء لو تو دانتيري راه بالنسبه للمغرب اللي فيكسي par le ministère des finances et de l'économie. En effet, l'associé en tire généralement un bon rendement par rapport au taux pratiqué sur le marché. بالنسبه للحاله المغرب ومنين نشوفوا الو اكتويل باش تحط الفلوس ديالك في البنكه وكونت كورون نيا غيان وكونت اتيرم ماشي شي حاجه كبيره، ماشي بحال هذه سنين وسنين، وبالتالي الى انتيغي يحط البنكه ديالو وكيف قلت لكم. ولكن اتونسيون من هذا الكونت كورون داسوسيي باسكو ديما يلي دون لو فيزور ديال الفيس كيشك فيه وكيقول له هاد الفلوس ما كاين والو غير الشيفر دافير نون ديكلاري، وخاصه ملات ولاو كيديروا لو باتريموان جينيرال ديال لاسوسيي من حقهم يديكلونشيو. كنت درت عليه واحد الفيديو انه كيشوفوا ما عنده والو، هذيك هي الشركه اللي عنده، غيتسالوا منين جالك هاد الفلوس هادو. حنا وجدنا في واحد المشكل انه يفون ريكونستيتيي لو شيف دافير، يفون كونسيديري سا بانه واحد الشيف دافير. اذا لاسوسيي اللي ما عندوش مداخل اخرى ما يمكنش يبدا يقول راه ما يمكنش. Le patrimoine personnel de la personne, les revenus اللي كيدخل ولا تعاود dans le viseur ديال لو فيسك، وبالتالي القوانين كتسمح له باش يراقبهم ويسالوا. وكاين دي كريتير، انت قدا في الدار، هذا مصاريف هنا وهذا مصاريف هنا، كل شيء هذا الشيء من هنا، وعندك هذه الشركه منين جبتي هذه الفلوس. اذا نكونوا واقعيين. Un compte courant d'associé ne peut en aucun cas être débiteur. L'associé doit toujours être en situation de prêteur. C'est pourquoi une telle situation est considérée comme ABS, un AB de biens sociaux, sauf pour la société personne morale. La société personne morale. شنو كيقول؟ أنه في العلاقة اللي كاينة بين لاسوسيي ولا سوسيتي ما يمكنش لاسوسيتي تسلف لاسوسيي ما عندوش الفلوس صافي محتاج ولا لاسباب من الاسباب اجي واعطيوني شويه الفلوس وكذا وكذا، ما يمكنش اطلاقا، من المرفوض. وهذا الرفض موجود على الصعيد العالمي. لا سوسيتي وهذا لو تيرم دو لا بي اس معروف ابي دو بيان سوسيو، هذه راه بيرسون مورال وانت اسوسيي ولكن انت مستقل، انت اسوسيي ولكن ما مستقل. ما يمكنش الشركه ماشي بنكه باش تعطيك الكريدي. انا بغيتي الكريدي سير فين؟ البنكه.
لان حتى لوا بانكير ما كتسمحش انواع الكريديات اللي دوتر بيرسون مورال اكزيرس لا فونكسيون دو لا بنك. لا بنك هي اللي كتعطي الكريدي ماشي هذا. بالاضافه ان ما يمكنش تاخذ الفلوس ديال الشركه. هذا ممنوع من الناحيه القانونيه لان سي لا بي اس بيان سور اون سوسيتي بو اكوردي à notre société où compte le compte débiteur. أنا الكونت ديبيتور ولكن ce sont deux personnes morales اللي كيكونوا عندهم علاقة وبالتالي كيدير هاد المسائل. ولكن ما يمكنش أي شراكة بعيدة ما عندك علاقة ماشي ما كاينش سيكورسال ولا هادي وتعطيك الكريدي ما يمكنش إطلاقا. لأن كيف قلت لكم لا فونكسيون ديال لا بنك اللي كديرو وكاين لا بي اس. La rémunération de compte courant d'associé. Les parties au contrat ont le choix de prévoir une rémunération ou pas pour les sommes versées au compte courant d'associé. Cette rémunération se caractérise par l'application d'un taux d'intérêt fixe. هنا كاين انت تعطي الفلوس للكونت كورون داسوسيي personne ne vous oblige de prendre les intérêts. Personne. بغيتي تعطيهم من بعد يغومبورسيوك وكاين لي موداليتي بريفي بار لا لوا الا ما كاينش الا بار لا كونفونسيون الا ما درتيهمش انهم تاخذهم في اي وقت. ولكن في حالتهم لا كونفونسيون بريفوا لو طون اللي غتعطي لهم عاد يرومبورسيو ان ما يمكنش يرومبورسيوك ديك الفلوس في ديك الليله حتى تحترم المده. لذلك لي كونفونسيون مزيانين وكيكونوا كلير وكيساعدوا لو فيسك وكتفهم اكثر. وبالتالي العلاقه بين لا سوسيتي لي زاسوسي كتكون علاقه قانونيه ماشي علاقه ديال الفوضى ولا ديال الحانات ولا ديال محمد عند هادي وراه كنت محتاج دابا. لا كتكون العلاقه مضبوطه. La rémunération de l'associé, s'il existe, se fera obligatoirement sous forme d'intérêt et par écrit à peine de nullité. Donc, هنا كل شيء كيدار بالقوانين وكيضبطوا. Chaque année, le ministère de l'économie et des finances fixe le taux maximum des intérêts. Donc le taux minimum, comme je vous ai dit, il peut avoir mettre à la disposition de la société de l'argent par l'associé gratuitement, sans intérêt. Mais le taux maximum, il est fixé par la loi. C'est ainsi par exemple que le taux de 2020, il est publié, il est de l'ordre de 2,2%. Cette dernière peut certains conseils déduire ses intérêts de bénéfices de la société dans la limite d'un taux fixé par un arrêté du ministère de l'économie et des finances dont on a parlé, 2,2. Ainsi, les intérêts rémunérant les comptes courants d'associés ne sont déductibles de résultats imposables que si le capital social est intégralement libéré. On a une part du capital social non libéré. وكتعطي الفلوس اون طون كونسوسيون وإلا اولى بك انه غتليبيغي لو كابيتال وتعطي ديك الفلوس اللي كانوا كيسالوا لك وما مازال ما عطيتيهمش في لو كابيتال. وبالتالي انه ما يمكنش تكون لا ديديكتيبيليتي في حاله لو كابيتال ني با انتيغرالمون ليبير. تو دابور اون ليبير لو كابيتال انتيغرالمون puis on peut faire des avances et il y aura une rémunération باش ما تبقاش انه انت ما درتيش لو كابيتال سوسيال ني با انتيغرالمون ليبير وانت قاعد دير هادي باش تاخذ لي زانتيري وديرهم ديديكتيف. نو سي با بوسيبل. امبوسيبل سي انتردي بار لا لوا. دونك لي شوز سون كلير. Libérer le capital intégralement, mettre à la disposition de la société via le compte courant d'associé, tu auras des intérêts déductibles. ولكن ce n'est pas le cas, mais الأحسن de libérer intégralement le capital. Donc الفلوس غيكون عند الشركة عاد دير le compte courant d'associé عاد prélèvement des intérêts وهذيك الساعة ils sont déductibles. Le montant du prêt ne doit pas dépasser au total un pourcentage du capital social, sinon il vaut mieux faire augmentation du capital. La société t'en manque d'argent. وكل مرة كدير تفيرسي l'argent au profit de la société via le compte courant d'associé. Pourquoi ne pas faire augmentation du capital? C'est pourquoi la loi ne permet pas, il fixe un certain pourcentage dont je ne me rappelle pas honnêtement le taux اللي كيقول ما يمكنش يدوز هذا لو بورسونتاج. Traitement fiscal de rémunération.
les intérêts versés aux associés, personnes physiques, à raison des sommes mises à la disposition de la société au moyen de leur compte courant d'associés constituent des produits de placement à revenu fixe. Le traitement fiscal, il les considère comme des placements à revenu fixe. Maintenant, le traitement fiscal du Code général des impôts. Le taux de l'impôt retenu à la source est de l'ordre de 20% du montant, hors taxe sur la valeur ajoutée, des produits de placement à revenu fixe visés à l'article 14. Le traitement fiscal, nous avons qu'à les intérêts. L'associé, les attaques, le flux, le charaka, il faut faire une retenue à la source de l'ordre de 20% conformément à l'article 14. Conformément à l'article 14. Kif Goulna, le taux d'intérêt, c'est un taux d'intérêt déductible des comptes courants de créditeurs à titre de l'exercice 2020 a été fixé par le ministère de l'économie et des finances à 2,23. Le texte de l'arrêté ministériel numéro 1003-20 a été publié dans l'édition française des bulletins officiels numéro 6874 du 23 mars 2020. Donc, هذا كيعطيك شمل لو طو دانتيري اللي ديروه في 2020 ديال 2021 عاود غيدار غيبيبليا وغنشوفوه شحال لو طو ديالو اللي مقبول. لا لي زانتيري ديديكتيف دو كونت كورون دي كريديتور داسوسيا ها هما. Le ministère de l'économie et des finances, c'est la forme اللي كتاخذ ديك publication du ministère de l'économie de l'arrêté ديالو. Vu les dispositions des articles 10HA2 et 35 du Code général des impôts institués dans l'article 5 de la loi de finances CADA, pour la promulgation d'IDAIR CADA dans décembre 2006, tel qu'il a été modifié et complété, vu les taux d'intérêt des bons de trésor à 6 mois de l'année 2019. Le taux d'intérêt qui a été fixé par le ministre de l'économie et des finances, c'est en fonction des taux d'intérêt des bons de trésor de 6 mois. Mais c'est de 3 mois. Ou là, dire 6 mois. C'est en fonction qui est vu les articles 10, 2A, 2e et 35 du Code général des impôts, institués par l'article 5 de la loi de finances, numéro 41 2006, l'année budgétaire 2005, en fonction des bons du trésor, le ministère. Le taux maximum des intérêts déductibles servis aux associations en raison des sommes avancées par eux à la société pour les besoins d'exploitation est fixé à 2,23% pour l'année 2020. Il y a 2021, une chauffe-eau, c'est toujours en fonction des intérêts des bons de trésor à 6 mois. Des intérêts des bons de trésor à 6 mois. هنا ملي كتعرفوا بون دو تريزور سي موا شحال غتعرفوا اوتوماتيكمون شحال ديال لا ريمينيراسيون دو كونت كورون داسوسيي لو كونت كورون داسوسيي pour les besoins d'exploitation, pour les besoins de pas pour autre chose, pour le besoin d'exploitation. Donc هنا شفنا l'article 10 et 37 du code général des impôts. نمشيو نشوفوا des autres articles اللي كيتعلق بهم كذلك الموضوع هما الارتيكل 4 2 14 3 و 19 4 سي. هنا هادو لي زارتيكل اون لي راجوت هنا وكتكون عندك ان في دونسومبل سير لا ريمينيراسيون دو كونت كورون داسوسيي. لي زارتيكل اللي شفناهم هنا 10 37 du code général des impôts ou l'article 4.2, 14.3 et 19.4c au KATIC, le traitement fiscal de compte courant d'associés. Les modalités de remboursement. En l'absence de stipulation particulière dans les statuts et dans la convention de compte courant d'associés prêteurs, peut récupérer ses fonds à tout moment sur simple demande présentée à la société. Donc il y a une stipulation claire dans le statut ou là dans la convention. اعطاك الفلوس ولكن يمكن يرجع غدا ولا مور غدا ويقول لك راه الفلوس في حين الا لو ستاتي بريفوا لي موداليتي دو رومبورسمون ولا لا كونفونسيون سيني entre l'associé ولا les associés et la société prévoit combien de temps ou la rémunération etc. La rémunération est fixée par le ministère ولكن كل شيء هذا الشيء كيتفيكسا وكيتقال باش les choses soient claires. Cependant, il est courant dans la pratique d'insérer une clause
du blocage de compte courant dans les conventions signées entre la société. Cette clause de blocage rend la somme indisponible pendant la période stipulée, c'est-à-dire que la société prêteur ne peut pas récupérer ses fonds devant l'expiration de la dite période. Parfois, il y a une clause à l'intérieur du contrat signé entre l'associé et la société. La société a un fonds de roulement, la société manque d'argent, il n'y a pas possibilité d'augmentation des capitals, ou c'est déjà le capital est totalement libéré, ou les flux sont déductibles dans les conditions fixées par le ministère, par le Code général des impôts. هنا كتوضع المسألة أنه كاين واحد لا بيريود اللي ما يمكنلكش انت تجي وتاخذ الفلوس ديالك وانما لان لا كونفونسيون ولا لي ستاتيو ستيبي لا بيريود اللي غتاخذ عليهم الفلوس ديالك فقط غتاخذ لي زانتيغي اللي مفيكسين بار لو مينيستير دو فينانسي دو ليكونومي وبالتالي هاد لي تو دانتيغي من حقك فيهم و ils vont faire une retenue à la source conformément à la loi de 20%. وتاخذ الفلوس ديالك ما كاين حتى اشكال ولكن تاخذ الفلوس ديالك ديال لي زانتيغي ولكن ما يمكنلكش اطلاقا تجي دوموندي لو رومبورسمون لو كونستاتي لو كونفونسيون prévoit autre chose. La convention du compte courant d'associé pour prévoir les modalités liées au remboursement des apports effectués en compte courant d'associé avec notamment la procédure à suivre demander de remboursement, demande verbale, demande par écrit. Donc tout ça est prévu par la loi statutaire ou la convention اللي كتقول لك كيفاش تجي تاخذ الفلوس واش غير هكاك وشحال د المده. Les modalités de remboursement immédiat, étalement de remboursement, possibilité de refus si la situation financière est délicate. Toutefois, cette période de blocage doit être déterminée. Il n'est pas possible de prévoir un blocage à durée indéterminée. كل شيء هادشي ولكن في الوقت نفسه ما يمكنش تقول لهم في لا كلوز أنه le blocage de cet argent de l'associé indéterminé. Ça n'existe pas, c'est de la folie totale. Et par conséquent, même pas le droit, même كل شيء يتخيلها أنه الشركة تأخذ الفلوس ديال l'associé d'une période indéterminée. Par contre, il a fait la clause stipulée بأنه على période اللي يمشي يخدم. لذلك كاين لا ترانسبارونس في العلاقات الكونتراكتويال اللي كاين بين l'associé et la société ولا les associés la société في هذا الدومين ديال لو كونت كورون داسوسيي في هذا الدومين ديال لافونس كو اكورد يعني يعني لاسوسيي الفلوس. نرجعوا لهذا الموضوع ونشوفوا بعدا شنو كتكون هنا. لو برودوي سومي على لامبو ريتوني على سورس على سورس لي برودوي دي بلاسمون ا ريفوني فيكس. دونك هذا الارتيكل 4 نمشيو لارتيكل اخر 14 اللي قلنا 3 des prêts et avances consentis par des personnes physiques ou morales, autres que les organismes privés cadres et toute autre personne possible l'impôt sur ce tel impôt sur le revenu sur le régime des résultats lettriers. Le taux de l'impôt de la retenue à la source. Article Liguna 19. C. 3 à 4 C. Caïn 20 du montant hors taxe de la valeur ajoutée des produits du placement à revenu fixe visé à l'article 14 اللي هضرنا عليه est devenu du certificat الى اخره. هذا ما كيتعلقش بالموضوع. هنا ضروريين هاد المسائل هما لي زارتيكل دابا معروفين 35 وهادو اللي هضرنا عليهم باش في تريتمون فيسكال 4 2 14 3 et 19 4 سي. ان هذا المهم باش تعرفوا في لو تريتمون بيان سور ديال فيسكال ديال هذا le compte courant d'associé. Le sort de compte courant d'associé en cas de cession des titres. دابا انت شارك في الشركه ودرتي دي زافونس اون كونت كورون داسوسيي ولكن لاسباب من الاسباب جبرتي كيف كيقولوا شي همزه ولا ما بغيتي تخرج من هذيك الشركه ولا اشياء كثيره كيعرفها الخاص العام. كيفاش غيكون لو سور ديال لو كونت كورون داسوسيي اللي انت فيها بريتور ولا سوسيتي ديبيتريس ا فوتر ريغار شنو غيوقع ليه. Il est également été de prévoir dans la convention le sort des comptes courants d'associés. أنا إلا ما كاينش الغموض حول هذا الموضوع راه مشكل في حين إلا كاين الوضوح في لو ستاتيو لأن كاين اللي كيقولوا اون فا سو كونتونتي دي فيربالمون وي مي فيربالمون إلا اون سوسيتي تقريبا عائلية وكذا وكلشي معروف وكيتفاهموا ولكن إلا ما كيتفاهموش وكاين دي اسوسيي ديفيرون لي ستاتيو لا كونفونسيون باش يديروا لي كلوز
سي بوكو ميو باش تكون لا كلارتي، باش تكون لا ترونسبارونس، باش تكون الا بغيتي تبيع، باش بغيتي تمشي الى اخره. شنو غيكون لو سور لو كونت كورون داسوسي ديالك لي كريديتور على كارد دو لا سوسيتي؟ انت كتسال الفلوس الشركه، شنو غيوقع؟ Qui cède ses titres à un acquéreur. Son courant doit-il, lui, être remboursé immédiatement et transféré à l'acquéreur en même temps que ses titres. هنا الاستراتيجيه مزيان كيفاش غيدار هاد المسائل، لان من الضروره بمكان باش نعرفوا لو سو واش يا اون اوبليغاسيون كلوز في حاله بغيتي تبيع، راه اللي يشري معاه من عندك ضروري يشري لو باسيف، يعني يشري او بليتو يشري لاكتيف ديالك اللي فيه سلفتي للناس. ولكن الى مثلا rien n'est privé, ما يمكنش ولا لو ستاتيو ولا لا كونفونسيون ne provoque pas que vous serez l'objet d'un remboursement immédiat, راه مشكل. اذا لو ستاتيو sont nécessairement pour savoir quel est le sort اللي غنعطيوه le compte courant d'associé en compte de vente de la part d'un associé de ses parts sociales. نكتفيو بهذا القدر، وإلا كاين شي أسئلة ولا كاين شي حاجة، هذا ما كانش عندي الوقت، ولكن بالتالي درتو لو بلي فيت بوسيبل، لأن كنت وعدتكم بأنه ندير، وحاولت ندير الموضوع بصفة عامة وبدون شك يمكن يبقاو شي نقط، ولكن من خلال الاسئله اللي كيطرحوا في لي فايس وفي لي ريزو سوسيو ديال المغاربه حول الكونت كورون داسوسيي والاشكاليه ديالو، لا ريمينيراسيون ديالو، موداليتي دو رومبورسمون وكيفاش وعلاش، لا روتوني على سورس في كذا، راه درتو كامل. هذا هو المهم فيه، يعني لو غرون مورسو ربما نسى بقى 5% ولا 10%، ولكن لو غرون مورسو دار. في حالتي كاينه شي اسئله حول الموضوع انا مستعد نجاوبكم. هذا هو المهم. نشوفكم بخير مره اخرى، غنشوفوا شي موضوع عاود كذلك يكون مهم، واللي كيطرح في لي ريزو سوسيو، واللي كيطرح اشكاليه، واللي كيطرح بروبليماتيك الناس ما كيفهموهاش، وباش ندير عليها حوض الموضوع. لان هذا الكونت كورون داسوسيي راه مهم جدا، وخاصه في لا فيريفيكاسيون، وخاصه في لا ديديكتيبيليتي ديالو، وخاصه في لا ريمينيراسيون ديالو، وخاصه في لا رومبورسمون ديالو، وكل شيء كيفاش كيدخل الفلوس كيفاش كيخرج، لا ريمينيراسيون، كل شيء هذا الشيء مهم. لا ديديكتيبيتي، لو تريتمون فيسكال، كل شيء هذا الشيء خص تعرفوه قبل ما تقدموا على شي معامله مع هذا الكونت كورون داسوسيي. وحدوا منه فيما يخص لا فيريفيكاسيون، فيما يخص لو كونترول فيسكال، حدوا منه بزاف. الا ما عندكمش دوت ريسورس، الا ما عندكمش منين جيستيفيو منين جا ديك الفلوس، من الاحسن ما ديروش لو كونت كورون داسوسيي، لان il sera considéré comme un chiffre d'affaires، il sera réintégré non déclaré، il sera réintégré. تبارك الله عليكم، والله يعاونكم. ولا الى موضوع اخر في مره اخرى.
هادشي ما يكون شي واحد كيخلط شي حاجة ولا فهمتيني؟ يلا صافي. نقول له راه حسيت بيه خايف، قال لي شكون